هاء هاء سبحان الله. ابري بادشاهه هاٿي کي اريون جو ڪيو، هاٿي ڳالهايو، او عبدالمطلب! جي نبي سائين جو ڏاڏو نه هجي ها ته رائيء جا داڻا ڪري ڇڏيائين ها. هتي قاضي اياز جو عشق اٿي پيو ته هاٿيء کي ڪيئن خبر پئي مراد؟ ٻڌاء منهنجا سائين ٻڌاء. هاء هاء هاء. هي نبي سائين جو ڏاڏو آ. اها خشبو ته هلي وئي نه. اها خشبو عبدالمطلب مان منتقل ٿي وئي عبدالله ۾، عبدالله مان ام آمنه ۾ منتقل ٿي وئي. ڪيئن خبر پئي هاٿيء کي ته هي عبدالله جو ڏاڏو آ. ان جو قاضي اياز هڪڙو مثال ننڍو ڏنو آ. وڏي آواز سان سبحان الله چئو ته ٻڌائيندو هلان. اڃا زور سان چئو سبحان الله. هٿ مٿي ٻئي ڪري چئو سبحان الله. سرڪار جي آمد، حضور جي آمد، مڪي جي آمد، لڄپال جي آمد، منٺار جي آمد، درود منهنجي دلبر حبيب مٿان صلي الله عليڪ. يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. قاضي اياز ٿو لکي. هاٿيء کي ڪيئن خبر پئي، هي عبدالمطلب نبي سائين جو ڏاڏو آ، حالانڪ هن جي جسم مان اها خشبو ته هلي وئي، اها خشبو عبدالله سائين ۾ اچي وئي، عبدالله سائين مان اما آمنه سلام الله عليه ۾ آئي. قاضي اياز هڪڙو مثال ڏنو آ ته ڀلي ۾ ڀلو عطر هجي، خشبو وارو هجي، وڏي قيمت وارو هجي، وڏي دينار وارو هجي، وڏي ريال وارو هجي، عطر ختم ٿي وڃي، شيشي مان عطر ختم ٿي وڃي، انهي شيشي کي ڍڪ ڏئي ڪري ستن پيتين ۾ بند ڪري رکو، سال، ٻه سال، پنج سال، 10 سال، 20 سال کان بعد ۾ اها شيشي کوليندو ته ان ۾ خوشبو موجود هوندي. سبحان الله نڪالا رنگ ايندي. هائو يا نه؟ قاضي اياز سهڻو مثال ڏنو آ ته هڪڙي وڏي قيمتي عطر وارو لڳائي خالي ٿي وڃي بوتل، ان کي بند ڪري رکو، هزار سال گذري وڃي، انهي شيشي کي توهان کوليندو، اها شيشي ۾ خشبو. موجود هوندي. شيشي ۾ بوتل ۾ خشبو هوندي ته مامو ٿو چوي ته مون کي عبدالمطلب مان اها خوشبو اڄ به اچي پئي. هي مصطفيٰ جو ڏاڏو آ. اڙي جهنگ جي جانور سڃاڻن پيا پر مديني واري جا امتي سڏائڻ وارا انهن کي خبر ناهي ته مصطفيٰ جو شان ڇا آهي. تون رينگتا هي فرش پر هي ان جي گذر عرش پر ڦر تو هي انصاف ڪر تون به بشر وو به. چوندا آهن سني قرآن ڪون پڙهندا آهن بي طرف ٿا هي قرآن وري مان پنهنجي پيء جو ٿو پڙهان ڇا؟ الله فرمائيندو آهي وما ارسلناڪ الا رحمت للعالمين منهنجو محبوب سڄي جهان جو رحمت للعالمين. ٻي جاء تي خدا فرماء ان الله بالناس لرؤوف الرحيم. سبحان الله. حافظ لياقت ڪٿي آ؟ ٻي سيپاري ۾. اهڙو نر حافظ هجي نه مون سان هجي ته مان ڪنڌ لوڏي ٿو تقرير ڪيان. حافظ رمضان سولنگي ڏٺو نه توهان جي پاڙي جو آهي اهو پهريون نمبر ٻيو نمبر حافظ رمضان هي اٿو. استادن جون دعائون آهن. ان الله بالناس لرؤوف رحيم الله فرمائي ٿو مان انسانن جي لاء رؤوف به آهيان رحيم به آهيان پنهنجي نبي جي لاء چئي ٿو لقد جاءڪم رسول من انفسڪم عزيز عليه ما عنتم حريص عليڪم بالمؤمنين رؤوف رحيم. او دنيا وارو! جيڪڏهن مان الله تعاليٰ رؤف رحيم آ، منهنجو رسول به توهان جي لاء رؤف رحيم آ. خدا فرمائي ٿو اليس الله باحڪم الحاڪمين مان حاڪمن جو به حاڪم آ بادشاھ جو به بادشاھ آ پر پنهنجي رسول جي لاء چئي ٿو فلا وربک لا يؤمنون حتي يحڪموک فيما شجر بينهم. سبحان الله. سبحان الله سبحان الله ٿو چوي ته مان الله الله بي نياز بيشڪ بادشاهه جو بادشاهه پر منهنجو رسول به حاڪمن جو حاڪم آ بادشاهن جو بادشاهه جيڪڏهن هن کي توهان حاڪم نه مڃيندو توهان هن جي امت ۾ داخل ئي ناهيو. ايمان جي دعويٰ ئي نه ڪيو. ٻي جاء تي الله جل شانه فرمايو نحن اقرب اليه من حبل الوريد مان الله توهان جي ساهه جي رڳ کان ويجهو آهيان. پنهنجي يار جي لاء ٿو چئي النبي اوليٰ بالمؤمنين من انفسهم جي مان الله توهان جي ساهه جي رڳ کان ويجهو آهيان منهنجو رسول به توهان جي ساهه جي رڳ کان ويجهو. سڄي رات ويهي ته قرآن ٻڌائي ٺوڙهو توکي ڪهڙي خبر حضور جي شان جي ۽ مٺا پاڙو پچل چل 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 ڏٺا اٿو نه ها سائين چئو ته ٻڌايو سائين ٻڌايو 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 سبحان الله. مٺا پاڙو پچل جنهن جو نيڙ ڪٿل جنهن جي پنين تي هجي ڪانچ سبيل. جنهن جي منهن ۾ رونق ناهي، اهو پڪو وهابي آهي. نه ڪو ياري کائي، نه ڪو ٻاري کائي. رب اسان کي ميلاد کارايا، ان کي ڪام جو کارايا. اي ڪام هليو وڃ ملڪ ڏي، اي ڪام هليو وڃ ملڪ ڏي، نه ته ويندئي وهابي کائي. ويندئي وهابي کائي، تن کي لذت تو مون آئي. ڪام هليو وڃ ملڪ ڏي، نه ته ويندئي وهابي کائي. سبحان الله سبحان الله سبحان الله. پر يار مان صوفي ماڻهو آهيان، مان ڪنهن تي تبرو نه ڪندو آهيان، پر عشق ۾ اچي وئي آهي ڳالهه ته چئون ٿا ماشاءالله. پر مان سڀني جو دعا گو آهيان الله انهن جي لاء به دعا آهي الله هاڻي هن کي ايمان تي آيا ته هاڻي ميلاد کائو. ها سائين هاڻي کائين. هن جي مولوي تقرير ڪئي آهي مون وٽ رڪارڊ آهي پنهنجي موبائل ۾ ته ياري به کائو ٻاري به کائو ميلاد به کائو ننگر نياز حسين مولا جو به کائو. الله ڏيندو توفيق. هي ننڍا آهن خدا ڪندو ايندڙ سال ۾ وڏا به ڏاڍا. لا اله الا الله محمد رسول الله منهنجي موبائل ۾ مولانا فضل الرحمان تقرير ٿو چوي تقرير ۾ ٿو چوي ته همين آج خوش خوشي هئي هي ڪي آج هم ميلاد ڪي محفل ۾ شريڪ هئي. سبحان الله هاڻي مسلمان.